الله سائين ڇا ڪيان، هڪ آچر جو ڏينهن هوندو آ، ماڻهو ڪجهه ڪم ڪري به نٿو سگهي، ڏينهن چڙهي ٿو ته لهجي ٿو وڃي، پاڻ ڇا ڪيان، پئسا به ناهن، سرف به وٺڻي آ، ڪيئن ڪيان، وڃان ٿي دڪان تي ڪا ڏسان حربو استعمال ڪيان، الله ڪري ملي وڃي، ڇا ڪيان ڇا ڪيان ڇا ڪيان، ها هل. هاڻي ذهن ۾ ڳالهه اچي وئي. ڪٿي آ دڪان؟ ها بس هل. ڇا ڪري ماڻهو، مڙس به اهڙو چنڊرو آ، نه ڪوئي ڪم ڪري ٿو نه ڪار ڪري ٿو، سڄو ڏينهن موبائل جي ٽڪ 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 ۾ لڳو پيو آ، نه ڪو ٻاهر جو ڪم ڪري ٿو نه نڀاڳو ڪو گهر جو ڪم ڪري ٿو. زيفان جاٿي ڪاٿي ويل ۾ آهي. ڇا ڪري سگهون، اسان جي زندگي به عذاب آهي. هجي رمضان ۽ مديني ۾ هجان، نبيء جي ديس تي روزا وڃي رکان ۽ اڄ واسان اتي. يار کارڪان به ختم ٿي وين، شام وڃان کارڪان به وٺي اچان، جيڪو سامان ٿورو ٿورو کٽل آهي اهو به لکان، اهو به وٺي اچان، بس الله مالڪ آ. بس جيڪو آ ٿوري اها گراهڪي ڪري وٺان ته وري مارڪيٽ مان وڃي سامان وٺي اچان. صحيح آ. ڇا ڪيان الله سائين الله ڪري ڪم ٿي وڃي. ٻه درجن انڊا. السلام عليڪم. بوتلان وعليڪم السلام کير. الا انڊا اٿي؟ ڏهي ها بابا انڊو آهي. گهڻي جو آ؟ انڊو 25 رپيا. انڊو 25 رپيا. شيمپو گهڻي جي آ؟ هي ها. هي 10 رپيا. 10 رپيا. نيمڪو گهڻي جي آ؟ پنجين وارو به آ ڏهين وارو به آ. پنجين وارو ڏهين وارو به آ. ادا سرف جي پڙي گهڻي جي آ؟ سرف جي پڙي نه هوندي آ سرف جي ٿيلهي هوندي آ. هين اڇا ٿيلهي هوندي آ پڙي ناهي هوندي. ها ها. اڇا ها هڪ 20 واري سرف ته ڏيو. 20 واري سرف. ها ها. آهي 20 واري سرف ٻيو. 20 واري سرف ۽ هڪ پنجين جي ٽافي ڏيو. پنجين جي ٽافي. ها. هي پنجين جي ٽافي ٻيو. بس اي وٺو آنو. هي ڇا جي لاء؟ اي ويهين جو سرف ۽ پنجين جي ٽافي. مهرباني. ڇا جي مهرباني؟ هي انڊو ڏئي ڪري انڌو ڪري وئي. بيهه ته سهين. او مائي، او مائي، او مائي، بيهه ته سهين. مائي ٻڌين ڇو نٿي؟ هي ڪهڙو قهر ڪري وئين؟ او مائي، هي ڇا ٿي ڪرين؟ هي پيسا. او مائي، ٻڌين ڇو نٿي مائي؟ اڙي پاڙن پٽي، هي ڇا ٿي ڪري؟ اڙي مائي، هي پيسا ڏي پنهنجا، هي پنهنجو انڊو وٺ، هي ڪرين ڇا ٿي؟ اڙي بابا، اهو ته ڪڍ لڳو نڀاڳو. او هوائي جهاز. نڀاڳو ڪڍ پئجي ويو. او مائي، پاڙن پٽي سهڪائي ڇڏي. بيهه ته سهين، بيهه ته سهين، هي پنهنجو انڊو به وٺي وڃ بس. او مائي، پاڙن پٽي بيهين ڇو نٿي؟ هي انڊو ته وٺ، پيسا ته ڏي. اڙي نڀاڳو ڪڍ لڳي ويو. ڪاڏي وئي، ڪاڏي وئي پاڙن پٽي؟ اوهيا ٿي وڃي. او مائي پاڙن پٽي. ڪتي وانگر سهڪائين به الائي ڪهڙي گهر ۾ وئي، الائي هن گهر ۾ وئي، الائي هن گهر ۾ وئي، الائي ڪاڏي وئي، خبر ئي نٿي پئي. پرايا در ڪيئن کڙڪايان، پادر نه کاوان. بس مال تان موٽان ته دڪان تان نه ڪوئي سامان ٻيو ڪوئي چورائي وڃي.